اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، اساں بالکل ٹھیک ہیں۔ بسم اللہ دے آغاز نال اڄ دا ولاگ کریندے پئے ہیں سٹارٹ۔ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ کولوں پہلے ہک ریکویسٹ ہے، جیڑھے بھرا اڄݨ تک چینل کوں سبسکرائب کائنی کیتا، او جلدی جلدی سبسکرائب کرے جا، تاکہ ہر آنے والی نئی ویڈیو آپ کو ملتی رہے۔ تھمب نیل توں تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی، اڄ دوبارہ ویڈیو اساں بݨیندے پئے ہیں۔ ویلے منڈے دی میݙے کال آئی ہے، کال۔ رات the time ہے تقریباً 10:30 دا۔ تاں ویلے منڈا میکوں پیا آہدا ہئی، ادا میں حال ویلا پچھدا پچھدا گپ شپ لئی پیا سے، 15,000 دی ڳالھ کیتی ہے۔ تے میں آکھیا، یار توں اڄ کل مطلب کہ او میں 15,000 ݙیندا پئیں، تیݙی چوری تھئی حال، او آہدے چوری تساں کر ڳئے، اساں چوری کر ڳئے، تیکوں اساں شکلوں چور لڳدے ہیں۔ اے توں میݙا 15,000 روپے ݙیوݨا، اساں چوری شوری نہیں کریندے، خدا اللہ دا شکر ہے، ہر شے ادھر ہے، اللہ تعالیٰ ہتھ ݙیندے روزی کماوݨ کیتے۔ مہربانی کر پیسے ݙے چا۔ تاں اوندی ڳالھ ہک میکوں یار آہدا پئے چور ہے، توں اے ہے، اوں ہے، میݙے موبائل تساں چا ڳئے وے، اساں موبائل چا ڳئے، مہربانی کیتی کر، ڳالھ سوچ سمجھ کیتی کر، کیا آہدا پئے، کیا نہیں آہدا پیا۔ ٹھیک ہے، تے لہذا میݙے پیسے ݙے، 15,000 روپیہ میں واقعی ݙتا میں یار، او میݙا موبائل ہی چھوٹا گم تھی ڳئے، او وی میکوں لڳدا تیں چوائے کہیں کوں آکھ کے، ایویں نا۔ سئیں ڳالھ تھیندی، ہݨ سئیں واٹس ایپ تے ڳالھ تھئی ہے، انہاں نے کون میں ویڈیو دی سکرین شاٹ بھیجا، مگر اتھاں میں ویڈیو بݨایا نہیں ݙکھیندی پئی، ٹھیک ہے۔ اے موبائل تے والا سکرین شاٹ ویڈیو گھندا نہیں، پتہ نہیں کیا مسئلہ ہے، نہ سکرین شاٹ تصویر گھندے۔ تاں توں کیمرے میں سݨ لوانا پئے، کیمرے لوا، کیمرے بیسٹ ہوندن، خدا ٻہوں اچھے ہوندن، مطلب کہ جتھاں ودھر ہے گھر دے حالات ݙیہدا پتہ رہسن، ٹھیک ہے۔ تیݙی گنجائش ہے پئی ماشاءاللہ، تیݙے چاوݨ کافی زیادہ ہن۔ تے موبائل واقعی گھلین یا کوڑ ہے؟ توں میکوں اے تے ݙسا، میکوں تاں تیکوں کوڑ لڳدا سارا، فراڈ ہے پیا، دھوکا ہے، کون نہیں موبائل چوے تیݙے؟ او ساری تی وجہ کو دا۔ توں آئی فون گھنݨ کیتے پتہ نہیں کتنی ݙیہاڑاں پیو کولوں پچھدا رہ ڳئے۔ آئی فون ولا ولدی ݙیہاڑ توں ٻیا موبائل گھدی ہے۔ اتھاؤں تاں میکوں تیݙا فراڈ لڳدا پئے۔ کوڑ ماری کھڑا خدا۔ اے ویوز دی خاطر توں سارا کجھ کریندا پئے۔ میکوں تاں ایویں لڳدا ہے یوٹیوبر تاں تیݙی ہر ڳالھ سمجھ ویسی۔ جیڑھا ڄٹ بوچھ ہوسی، او آکھسی یار واقعی دا نقصان تھی ڳئے، واقعی اے شودا مر ڳیا۔ ٹھیک ہے۔ تاں میں اتھائیں آیا کھڑا دیہات وچ، میں آکھیا چلو اڄ چھوٹا جیہا ولاگ بݨاواں چا۔ تاں ولاگ بݨا کے تے ہݨ میں ڄلدا پیاں ول کم تے۔ تو تب تک لئی اجازت۔